لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان. فكفارته إطعام 10 مساكين من أوسط ما تطعمون أهليكم أو كسوتهم أو تحرير رقبة، فمن لم يجد فصيام ثلاثة أيام، ذلك كفارة أيمانكم إذا حلفتم، واحفظوا أيمانكم، كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون۔ اللہ نہ گیپت شمارا پہ شمئے بیہودئیں بے نیتیں سوگندانی سرا، بلے گیپت شمارا پہ ہما سوگندانی سرا کہ شما گرنچ داتگ انت۔ لغو چیا گوشنت و چہ اشیا مراد چی انت؟ لغت ءِ تہا اے ہما ہبرا گوشنت کہ آئی تہا ہچ فائدہ نیست و نہ آئی کنگ ءِ مردما ضرورت انت۔ شرعاً لغو ہما سوگند ءَ گوشنت کہ آ بے ارادہ ءَ ہنچو چہ زبان ءَ در ایت، ہنچو کہ عربانی عادت انت کہ آ ہر ہبر ءِ سرا لا واللہ بلا واللہ گوشنت۔ امام شافعی ءِ گوشگ ہمش انت۔ حافظ ابن کثیر ءَ ہمے ہبر گچین کتگ۔ دومی ہبر ہمش انت کہ لغو ہما سوگند ءَ گوشنت کہ آئی ءَ مردم پہ دل و صدق وارت کہ فلان چیز منیگ انت، پہ دروگ اے سوگند ءَ نہ وا، بلکہ وتی منا ایشی تہا راست انت، بلے حقیقت آئی خلاف ءَ ظاہر بی۔ امام مالک بن انس ہمے نیمگ ءَ شتہ۔ آ گوشیت کہ لغو ءِ معنی ءِ تہا جوانتریں قول ہمش انت۔ علامہ شنقیطی گوشیت کہ لغو ءِ تہا دگہ بازیں ہبر ہوں ہست، بلے آ نزور انت، کمزور انت۔ تفسیر ابن کثیر، اضواء البیان لشنقیطی۔ بزاں اے پیمیں سوگند ءِ سرا نہ گرفت ہست و نہ کفارہ ہست۔ نی آئی ءِ کفارہ 10 غریب ءَ نان وارینگیں، درمیانی ورگ کہ شما دیت وتی لوگیگاں یا آیاں پوشائینگ انت، یا یک گردنے آزات کنگیں، یا ہر کس ءَ کہ اشانی جواز نہ بیت، گڑا سے روچ روچگ دارگیں۔ اے کفارہ انت شمئے سوگندانی وہدے کہ شما ورے۔ مشموشت وتی سوگنداں، ہمے پیما اللہ پہ شما بیان کنت وتی آیتاں دانکہ شما شکر گزار بئے۔ بزاں ہما سوگند کہ مردم آئی ءَ پہ دل و صدق و گوں مہریں ارادہ ءَ وارت و پدا آئی ءِ خلاف ءَ بکنت، آئی سرا گرفت و کفارہ ہست۔ بزاں ہنچیں درمیانی ورگ کہ نہ آئی ءِ تہا کنجوسی بہ بی و نہ فضول خرچی۔ ہنچیں ورگ کہ آ گوں وتی لوگ ءِ مردماں وارت، باید انت ہنچیں ورگ ہما 10یں مسکیناں سیرا بوارینی۔ یکبرے بس انت۔ آیت ءِ ظاہر ہمے نیمگ ءَ رہشونی کنت۔ فتح القدیر للشوکانی۔ یا 10 مسکین ءَ پوشاک پوشائینگ بہ بی، ہنچیں کہ مردم وتی لوگ ءِ مردماں دنت۔ او تحریر رقبہ، یا یک گردنے آزاد کنگیں، یا یک غلامے آزاد بکن۔ امام شافعی و دگہ لہتینے گوشگ ہمش انت کہ ضروری انت آ مؤمنے بہ بی۔ امام ابو حنیفہ رحمہ اللہ گوشیت کہ ضروری نہ انت کہ آ غلام مؤمنے بہ بی۔ علامہ شوکانی گوشیت کہ آیت امام ابو حنیفہ ءِ مذہب ءِ تائید ءَ کنت کہ غلامے آزاد کنگ ءِ واسطہ آئی مؤمن بیگ المی نہ انت۔ فتح القدیر۔ بزاں ہر کسا کہ چہ ایشاں ہچ وس نہ بیت، بزاں نہ آ 10 مسکین نان وارینت کن و نہ پوشاک دات کن و نہ غلامے آزاد کت کن، گڑا آئی ءِ کفارہ ہمش انت کہ سے روچ روچگ بداری۔ امام ابو حنیفہ و امام احمد بن حنبل رحمہم اللہ و یک روایتے ءِ رہبند ءَ امام شافعی رحمہ اللہ ءِ مذہب ہوں ہمش انت کہ اے سئیں روچگ پد مہ پدا دارگ بباں۔ چہ عبداللہ بن مسعود و ابی بن کعب ءِ یک قرائتے ءَ ہمے پیم بیان انت کہ فصیام ثلاثة ایام متتابعات، بزاں سے روچگ پد مہ پدا دارگ بباں۔ امام مالک و یک روایتے ءَ چہ امام شافعی ءَ ہوں ہمے پیم بیان انت کہ ایشانی پد مہ پدگ دارگ المی نہ انت۔ تفسیر ابن کثیر۔ احتیاط ہمش تہا انت کہ سے روچگ پد مہ پدا دارگ ببنت، واللہ اعلم۔ بزاں پہ دیم و ہر ہبر سرا سوگند ورکائی مکنیت، بلکہ ہما وہدا سوگند بورے کہ شما اودا جائز بتے و اے سک ضرورت پیش اتک۔ واللہ اعلم۔